شهر جي صفائي، شهر جي صفائي، شهر جي صفائي، شهر جي صفائي، اهل انتظاميا کي هٽايو، اهل انتظاميا کي. اسلام عليڪم ناظرين خيرپور ناٿن شاهه کان عبدالغني سيال جي خبر ڏيندا هلون خيرپور ناٿن شاهه شهر جي صفائي نه ٿيڻ ڪري شهرين پاران سراپا احتجاجي مظاهرو ڪيو ويو جنهن ۾ سياسي سماجي تنظيمن ۽ شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي شهرين عوامي پريس ڪلب خيرپور ناٿن شاهه جي صحافين اڳيان دانهيندي ٻڌايو ته ميونسپل ڪاميٽي ۾ هر مهيني لکين روپيا بجيٽ اچي ٿي پوء به شهيدن جي شهر خيرپورناٿن شاهه کي ميونسپل ڪاميٽي جي ڪرپٽ آفيسرن برباد ڪري ڇڏيو آهي ان موقعي تي شهرين جو چوڻ آهي ته اسان نيب جي چيئرمين کان مطالبو ٿا ڪريون ته اهڙي ظلم جو نوٽيس وٺي ڪي اين شاهه سٽي جي ميونسپل ڪاميٽي خلاف سخت ڪارروائي ڪئي وڃي.